دىققەت قىلىڭلار، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈن چىسلاغا 2019-يىل 4-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. بىز باشتا ئېكراندىكى خەۋەر بويىچە ئېيتتۇق. ھازىر پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭنى ئامېرىكىنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. ئەمدى شۇ ماۋزۇ ئاستىدا سۆزلەيمىز. تولۇق تېكىستى بىلەن سۆزلەيمىز. پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭنىڭ يېقىندا ئامېرىكىنى زىيارەت قىلىدىغانلىقىنى ئاشكارىلىدى. ئاۋۇ قىسقا خەۋەر ئىدى، بۇ تولۇق لېكسىيە دېگەن گەپ. ئامېرىكا مەتبۇئاتلىرى ئامېرىكا جۇڭگو سودا سۆھبىتىنىڭ تەپسىلاتىنى ئاشكارىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 26-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 4-ئاينىڭ 25-كۈنى ئاقسارايدا ئاقساراينىڭ خىزمەتچى خادىملىرىغا سۆھبەت بايان قىلدى. شۇ يەردە سۆھبەت بايان قىلغاندا، رەئىس شى جىنپىڭ بەلكى يېقىندا ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ دەپ كۆرسەتتى. بۇ سۆز پىرېزىدېنت ترامپنىڭ ئاغزىدىن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپنىڭ ئاغزىدىن چىقىشى بىلەنلا، ھەر ساھەدىكىلەر ئامېرىكا جۇڭگو ئىككى تەرەپ يېقىن كەلگۈسىدە ئاخىرى سودا كېلىشىم ئىمزالامدۇ نېمە دەيدىغان قىياسلارغا كېلىشتى. لېكىن پىرېزىدېنت ترامپ سۆھبىتىدە رەئىس شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىش ۋاقتى، ئورنى ياكى جايى، سۆھبەت ئۆتكۈزىدىغان جاي توغرىسىدا بىر نەرسە دېمىدى. تىلغا ئېلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى: سودا تالاش-تارتىشى جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت پوزىتسىيىسىنىڭ ئۆزگەرگەنلىكىنىڭ بىر ئالامىتى. سودا ئۇرۇشتىن بۇرۇن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى پوزىتسىيە، ئۇ ئىككىنچى گەپ ياكى بىرىنچى گەپ دەيلى. ئەمدىلىكتە ھازىر سودا ئۇرۇشى باشلانغان، سودا تالاش-تارتىشى باشلانغاندىن كېيىن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگونىڭ پوزىتسىيىسىدە ئۆزگىرىش ئالامەت كۆرۈلدى. نىسپىي كۈچ ئۆزگىرىشنىڭ زۆرۈرىي ھاسىلاتى بولۇپ قالدى. نىسپىي كۈچ بۇ ئۆزگىرىشنىڭ زۆرۈرىي ھاسىلاتى بولۇپ قالدى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى جىددىيلىكنى كەلگۈسىدە كونترول قىلغىلى بولامدۇ يوق؟ بۇ مەسىلە شۇنىڭغا بېرىپ تاقالدى. پوزىتسىيەنىڭ ئۆزگىرىشى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى جىددىي مۇناسىۋەتلەرنى كەلگۈسىدە كونترول قىلغىلى بولامدۇ يوق دېگەن مەسىلىگە تاقىلىپ كەلدى. بىر پارچە سودا كېلىشىمى ئامېرىكا جۇڭگو سودىسىدا. بىر پارچە سودا كېلىشىمى ئامېرىكا جۇڭگو سودا سۈركىلىشىنىڭ ئاخىرلاشقانلىقىنى كۆرسەتمەيدۇ. كەچۈرۈڭلار. بىر پارچە سودا كېلىشىمى ئامېرىكا جۇڭگو سودا سۈركىلىشىنىڭ، سودا ئۇرۇشىنىڭ ئاخىرلاشقانلىقىنى كۆرسەتمەيدۇ. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى قايتا بەلگىلەيدىغان نىشانغا قاراپ تاشلانغان بىر قەدەمدۇر. سودا ئۇرۇشى ئەمدى ئىككىمىزنىڭ مۇناسىۋىتى قانداق بولىدۇ؟ بۇ نىشانغا كېتىۋاتىمىز. ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى قانداق بەلگىلەيمىز؟ شۇنىڭغا قاراپ تاشلانغان بىر قەدەم. كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى يەنە بىر ماۋزۇ. ئانتونىيو گۇتېررېس خەت يېزىپ، شىنجاڭدا مەۋجۇت بولۇپ تۇرغان كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش مەسىلىسىنى ئەيىبلەشكە ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر، ئەمدى يېڭى خەۋەر بۇ. 4-ئاينىڭ 27-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كۆزەتكۈچىلەر خەلقئارا تەشكىلات مۇشۇ ھەپتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى ئانتونىيو گۇتېررېس خەت يېزىپ، جۇڭگونى زىيارەت قىلىش مەزگىلىدە جۇڭگو دائىرىلىرىنىڭ شىنجاڭدا 1 مىليون ئۇيغۇرنى ئىختىيارىي نەزەربەند قىلغانلىقىنى تىلغا ئېلىشنى ۋە بۇنىڭدا ئەيىبلەشنى، جۇڭگو ھۆكۈمىتىنى ئەيىبلەش ھەيدەكچىلىك قىلدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: گۇتېررېس 4-ئاينىڭ 25-كۈنىدىن 27-كۈنىگىچە بېيجىڭدا زىيارەتتە بولىدۇ. بىر يول، بىر بەلباغ خەلقئارا ھەمكارلىق يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىدۇ. خەتتە مۇنداق تىلغا ئېلىندى: گەرچە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بەزى مۇھىم سادالىرى، جۈملىدىن كىشىلىك ھوقۇق ئىشلىرى ۋالىيسى دېگەندەك، ئەمەلدارلار شىنجاڭنىڭ كۈنسايىن ئېغىرلىشىۋاتقان كىشىلىك ھوقۇق ئەھۋالىغا كۆڭۈل بۆلۈش سادالىرى كۆتۈرۈلۈپ تۇرغان بولسىمۇ، لېكىن كاتىپ گروترىسنىڭ ساداسى روشەن ھالدا ئوتتۇرىغا چىقمىدى يا كۆرۈلمىدى يا غايىب بولدى. جۇڭگو ۋە باشقا جايدا خورلاشقا ئۇچرىغانلار بۇ نۇقتىغا دىققەت قىلىشقا باشلىدى. سېنىڭ گارترىس ئەپەندى، سېنىڭ ئاشكارا جىمىغورا بولۇۋېلىشىڭ قەستەن بولمىسىمۇ، مۇنداق بىر ئۇچۇرنى تارقاتتى. بۇنى كۆزەتكۈچ تەشكىلاتى دەۋاتىدۇ. مۇنداق بىر ئۇچۇرنى تارقاتتى. يەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گروترىس ئۇلارنىڭ، يەنى شىنجاڭدا نەزەربەند قىلىنغانلارنىڭ بىخەتەرلىكى ۋە بەخت سائادىتىگە كۆڭۈل بۆلمەيدۇ دېگەن ئۇچۇرنى تارقاتتى. ئۇيغۇرلار ۋە باشقا تۈرلۈك مۇسۇلمانلار ئىرقىي ۋە دىنىي ئارقا كۆرۈنۈش تۈپەيلى سىياسىي تەربىيەلەش لاگېرلىرىغا مۇددەتسىز نەزەربەند قىلىندى. ھېچقانداق قانۇن تەرتىپلىرى يوق. جازا لاگېرىنىڭ سىرتىدا شىنجاڭ دائىرىلىرى تۇرمۇشنىڭ ھەر قايسى تەرەپلىرىنى تىزگىنلەۋاتىدۇ. جازا لاگېرىنىڭ تېشىدا شىنجاڭ دائىرىلىرى، يەنى خىتاي گۇبېرناتورى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تۇرمۇشنىڭ ھەر قايسى تەرەپلىرىنى كونترول قىلىۋاتىدۇ، تىزگىنلەۋاتىدۇ، نازارەت قىلىۋاتىدۇ. دىنىي ئېتىقاد ئەركىنلىكى، سۆز، مەتبۇئات ئەركىنلىكى، ئۇيۇشۇش، تەشكىللىنىش ۋە پائالىيەت ئەركىنلىكى، ئۇيغۇرلارنىڭ شۇنداق ئەركىنلىكى قاتتىق چەكلەشكە ئۇچرىدى. دىققەت ۋەتەنداش، مۇشۇ يەردە بىر جۈملە قىستۇرۇپ قوياي. شياڭگاڭدا 2014-يىلى بىر نامايىش بولغانىدى. جۇڭخۇەننى ئىگىلەش نامايىشى. ھازىر 5 يىل بولدى. شۇ ۋاقىتلاردا ھېچكىم قول سېلىپ، بۇ تەشكىللىگەن كىشىلەرنى قولغا ئالغان ئەمەس. بۇ نامايىشنى تەشكىللىگەن كىشىلەرنى قولغا ئالغان ئەمەس. ھازىر ئۇلارنى بىر-بىرلەپ قولغا ئېلىپ، سوتتا ھۆكۈم قىلدى شياڭگاڭدا. ھۆكۈم قىلغاندا قانداق ھۆكۈم قىلدى؟ شۇ نامايىشنى تەشكىللىگەن، بىر يىلغىچە داۋاملاشقان شۇنداق نامايىشنى تەشكىللىگەن دەن ياۋچىڭ دېگەن كىشى بۈگۈن شياڭگاڭدا سوت ئەدلىيە مەھكىمىسى تەرىپىدىن 16 ئايلىق، يەنى بىر يېرىم يىللىق كېسىمگە ئېلان قىلىندى. دوستۇم، ۋەتەنداش، ئويلاپ بېقىڭ، ئۇيغۇر مۇستەملىكە 70 يىل خىتاي ئىمپېرىيەسىنىڭ ياكى خەلقئارا جەمئىيەت 1945-يىلى قۇراشتۇرۇپ چىققان مانجۇرىيەنى قوشۇپ بېرىپ، ئىچكى موڭغۇلىيەنى قوشۇپ بېرىپ، شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى قوشۇپ بېرىپ، خەلقئارا جەمئىيەت بۇ ئىمپېرىيەنى تەشكىللەپ چىققان ئىدى. شۇندىن بېرى ھازىرغىچە ئۇيغۇر بىر ئېغىز گەپ قىلسا، بىر ئېغىز گەپ قىلغانلىقى ئۈچۈن ئۇنىڭ ئۆلۈم جازاسى، مۇددەتلىك، 20 يىللىق، 15 يىللىق قاماق جازاسى بېرىلدى. ئەجەبا شياڭگاڭدا نامايىشقا يېتەكچىلىك قىلغان، مۇستەقىللىق تەلەپ قىلغان دەن ياۋتىڭ ئەپەندىگە مەن بۇنى ئەيىبلىمەكچى ئەمەس، سېلىشتۇرۇۋاتىمەن. دەن ياۋتىڭ ئەپەندىگە 16 ئاي، يەنى بىر يېرىم يىللىق قاماق جازاسى. سېلىشتۇرۇپ بېقىڭ. شياڭگاڭ رايونى قانداق رايون؟ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى قانداق رايون؟ شياڭگاڭدا كىم ياشايدۇ؟ خىتاي، بەلكى بۇ يەردە خىتاي ياشايدۇ دەيدۇ. ھازىر شياڭگاڭلىقلار ئۆزىنىڭ خىتاي ئىكەنلىكىنى ئىنكار قىلدى. بىز باشقا مىللەت دېگەن يەرگە يەتتى. مانا سېلىشتۇرۇشنى، قانۇن، جۇڭگودا قانۇن، قانۇن ئالدىدا ھەممە باراۋەر. قانداق باراۋەر؟ باراۋەرلىك دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە؟ رەھمەتلىك، كەچۈرۈڭلار، كەچۈرۈڭلار. نېمە، رەئىس شى جىنپىڭ قانۇن ئالدىدا ھەممە ئادەم باراۋەر دېگەن سۆزنىڭ مەنىسى نېمە؟ دىنىي ئېتىقاد ئەركىنلىكى، سۆز، مەتبۇئات ئەركىنلىكى، ئۇيۇشۇش، تەشكىللىنىش ۋە پائالىيەت ئەركىنلىكى، ئۇيغۇرلارنىڭ شۇنداق ئەركىنلىكىنى قاتتىق چەكلەش ئۈچۈن. بۇنىڭدىن باشقا، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ نىشانى دۆلەت سىرتىدىكى ئۇيغۇرلارغا قارىتىلدى. ھازىر دۆلەت سىرتىدىكى ئۇيغۇرلارغا قارىتىلدى. خەتتە مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىقتىساد ۋە ئىجتىمائىي ئىشلار بۆلۈمىنى كونترول قىلىپ، جۇڭگو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى كونترول قىلىپ، ئۇيغۇرلارنىڭ ۋە باشقا جۇڭگونى تەنقىد قىلىدىغانلارنىڭ ساداسىنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سىرتىغا قېقىۋېتىشكە ئۇرۇنۇۋاتىدۇ. بۇ خەت يەنە گاتېرسنىڭ ئاشكارا ۋە خۇسۇسىي ھالدا شى جىنپىڭنىڭ شىنجاڭدا جازا لاگېرىنى تاقىۋېتىشىگە چاقىرىق قىلىشىنى، ئۇيغۇرلارنىڭ سۆز، مەتبۇئات ئەركىنلىكى ۋە پائالىيەت ئەركىنلىكى يول قويۇشقا خۇسۇسىي ۋە ئاشكارا ھالدا مۇشۇ توغرىدا جۇڭگو ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىشنى تەلەپ قىلدى. ئەپسۇسكى، بۇ گروستروس ئەپەندى بۇ قېتىم ھېلىقى بىكار ياتاق، بىكار تاماق يىغىنىغا قاتنىشىپ، رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە ھېچقاچان ئۇيغۇرلار توغرىسىدا، ئۇيغۇرلارنىڭ بۈگۈنكى تەقدىرى توغرىسىدا بىر ئېغىز گەپ قىلمىدى. بەلكى بىز خاتا مۆلچەرلەۋاتقاندىمىز. چۈنكى نەق مەيداندا بىز يوق، بولۇۋاتقان مەيداندا بىز يوق. ناھايىتى سىزدىن بىزدىن ئۇزاق، بىز بىلمەيدىغان بىر خەۋەرلەردۇر بۇ. بىراق ھازىر يەنە شۇ كۆزەتكۈچ تەشكىلاتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، گروستروس بۇ توغرىدا ھېچقانداق زۇۋان سۈرمىگەن.